ڇا ٿيو؟ رومال، رومال ائين ويندو به ائين ڪري. ائين نه. پوء ڪيئن؟ اتي پيري ٻڌوم. ها. رسو ٻڌوم. ها. هتي وجهي ٽٽي ويو. رسو ٽٽي ويو؟ ها. پوء وري پڪو رسو وٺي اچ نه. پڪو رسو پئسن تي معنيٰ پئسا آهن ڪونه. پوء ڪرين ڇا ٿو وڻ کي؟ اهو آپگهات ٿو ڪيان. ڇا ٿو ڪرين؟ آپگهات. خودڪشي؟ ها. توبهان، توبهان، زاري. خودڪشي حرام آ. حرام آ پر ههڙي جيئڻ مان فائدو به ڪهڙو؟ پوء ڇا ٿيو اٿئي؟ تو ٻڌايان؟ تون منهنجي چاچي جو پٽ آهين توکي ٻڌايان؟ نه مڙئي ٻڌاء ڏس، ٿي سگهي ڪو ڪم جي ڳالهه ٿئي نه. پوء صحيح صحيح طريقو ٻڌائيندين مون کي. ڇا جو؟ مرڻ جو، مارڻ جو، معنيٰ خودڪشي ڪرڻ جو، آپگهات ڪرڻ جو. اڙي پر مرين ڇو ٿو نڀاڳا؟ اهڙو خوبصورت جوان ۽ اهڙو الله تعاليٰ توکي حسين ڪيو ڏس ته سهي ڪيترو حسن تو ۾ الله سائين ڪٽي ڪٽي ڀريو تون وري خودڪشي ٿو ڪرين. هي ايڏو ٺاهوڪو آهيان؟ ها ڏسي ڪهڙو ٺاهوڪو آهين. واهه ڪيڏو خوبصورت آهين. ائين نه ڪر يا آئون عزت وارو ماڻهو آهيان. ها اهو ته تنهنجو مٿو ڏسڻ کان پوء خبر پئي ٿي ته واقعي تون عزت وارو آهين. مون سان مسئلو اهو آهي ته مون ٽي شاديون ڪيون آهن. يڪيون ٽي؟ ٽي. شرم ڪونه آئي ٻين ٻن ماڻهن جو حق ماري وئين. نه مسئلو اهو ٿيو نه مون هڪڙي شادي ڪئي مائيء مون کي ڀانئيو ڪونه پوء وري مون ٻي شادي ڪئي منهنجو حساب برابر ٿي وڃي. اڇا تجربو معنيٰ پهرين شادي تو ڪئي زال ڀانئيو ڪونه ته وري ٻئي جي حق تي ڌاڙو هنئين. پوء وري مون سوچيو اهي ٻئي مون کي ڪٽينديون ته هڪڙي مون کي بچائڻ واري به هجي نه پوء وري مون ٽي به ڪري ڇڏي. واڙي واه واڙي واه واڙي واه ٿڪ هجي اهڙي ٻوٿ تي نڀاڳا پهرين شادي ڪئي زال نٿي ڀانئي ته وري ٻي شادي ڪئي ان کي ساڙڻ لاء ۽ ٻنهي جڏهن زالن ڪٽيو ته وري ٽين شادي ڪئي پاڻ کي بچائڻ لاء. ۽ ٻار 22 ٻار ٿيا آهن منهنجا 22 ٻار. لک لک مبارڪون نڀاڳا ڪٿي جا 22 ٻار آهن. ڪي زالون آهن اڃا چوندو زالون مون سان پيار نه ٿيون ڪن اڃا ٻيو توکي ڇا سانڌاڻو وجهن تنهنجو پاسيري کيسي جهڙا مٿو ته ڏس ڄڻ مٽ تي گدرو رکيو نڀاڳا ڪٿي وڃ با منهنجي طرفان توکي اجازت وڃي خودڪشي ڪر. خودڪشي ڪريان ڪيئن اهو ٿورو طريقو ٻڌاء نه مسئلو اهو ئي ته آهي منهنجي لاء. ٽي شاديون ڪئي اڃا خودڪشي ٿو ڪرين. هن ۾ رسو وجهي رسو وڃ ڪو ٺاهوڪو پڪو رسو وٺي اچ ۽ هتي ڇو نه ٻڌ هن وڏي ٿڙ ۾ ٻڌ ته تنهنجي هڪڙي نڙي ۾ هيئن هيئن ڪري تنهنجو ساهه نڪري وڃي. آهستي ڪر ساهه ٿو نڪري يار. مرين ٿو خودڪشي ڪرين ٿو نڀاڳا ساهه نڪرندو نه خودڪشي ۾. نه مون ٻه ٽي ٻيا به طريقا استعمال ڪيا. ڪهڙا طريقا؟ مون سوچيو هڪڙي بندوق ورتي مون ڌاري. ها پوء؟ او پر يار او مرچو موالي کان ورتي. مون چيو پاڻ کي ماريان ٿو پر پوء وري مسئلو اهو ٿيو ته انهن ۾ اهو ڪارتوس وجهڻ جا پئسا ڪونه هئا پوء اها واپس ڪيم. مرچو موالي هڪڙو موالي ان وٽان وري تو بندوق اڌاري ورتي پوء ڀلا هتي سامهون واري اها جيڪا بلڊنگ آهي نه هن ته انهي ماڙ تي اهو ستين ماڙ تي اتان چڙهي اتان ٽپ ڏئي مري وڃي. اڙي اڙي سڀ چريو آهيان ڇا اتان ٽپ ڏيان ۽ ڦاٽي مران پوء. گند ٿئي. اڙي پر هونئن ئي مرين ته تو نه نڀاڳا، ڀلا توکي ڪينجهر ڍنڍ ۾ اڇلايون اتي وڃي مر. ان اتي چوندا اهي ڪينجهر ڍنڍ اڳي ئي ڪراچي وارن ڪني ڪري ڇڏي آ، وري پيئن به اهو پاڻي ٿا پوء وري اڃا وڌيڪ خراب ٿي ويندا مسئلو ٿي پوندو. ڪجهه شرم ڪر، ڪجهه حياء ڪر، تو جهڙي ماڻهوء جو معاشري ۾ ضرورت ئي ڪونهي. هرو ڀرو مرين به نٿو، دنيا به نٿو ڇڏين، پوء ڀلا توکي مرڻ جو ٻيو هڪڙو طريقو ٻڌايان؟ آسان طريقو، صفا آسان طريقو. اهي ريتيلين واريون جيڪيون ٽرڪون اچن ٿيون نه رات جو نيشنل هاء وي تان انهن جي آڏو بيهه رهو صفا توکي چپس ڪري ڇڏيندي. اهي ڇا اهي ويچارا پاڻ پريشان آهن او ناڪي تي بيٺا آهن چون ٿا يار جيڪو ماڻهو ڏسندا ان کي چئو ڀاء اهي ريتي وٺ اسان ٽي ڏينهن کن ماني ڪونه کاڌي اسين پريشان بيٺا آهيون يار اهو ماڻهو ڏسي پيو نه. ٻيو ڪو طريقو ٻڌاء جا. نٿي اچي ڳالهه سمجهه ۾ نٿي اچي هڪڙو تون مرچون مواليء دوست مٿان وري تو شاديون ڪيون ٽي ۽ 22 ٻار تنهنجا لک جي لان لت هجئي پر هاڻ خير ڀلا اهو ٻڌاء تون ڪم ڪهڙو ڪندو آهين؟ ڪم؟ ڪم آئون الاهي ڪم مون ڪيا آهن. ڪهڙا ڪم؟ مون مزدوري ڪئي آ. ڪهڙي؟ او رازن سان گڏ. رازن سان انهن کي پنهنجي اهي گهر جا راز سڀ ٻڌايا هوندئي. نه انهن سامهون مزدوري ڪئي پر جيڪو راز هو نه استاد انهن اهو پادراڻي ڪڍي ڇڏيو. سٺو ڪيائين. ڀلا ٻيو ڪهڙو ڪم سکيو آهين؟ ٻيو گڏهه گاڏي هلائيندو هوس. اڇا پوء ماڻهو جيڪي ڏسندا انهن کي ڪيئن خبر پوندي ته اوهان ٻنهي ۾ گڏهه ڪهڙو آهي؟ پوء انهيء ڪري ته گڏهه گاڏي ڇڏي ڏني. اڇا ٽيو ٻيو ڪهڙو ڪم ڪيائين؟ ٽيو مون جيڪو نه جتين کي ڪوڪارندو هوس، چپل ٺاهيندو هوس. تڏهن ٻوٿ به جتيء جهڙو ٿي ويو اٿئي. هاڻ تون ائين ڪر، تون انهن ٽنهي زالن کي ساڙڻ، توکي خودڪشي ته هونئن ئي ڪرڻي آهي. ها، هڪڙي زال توکي پيار نٿي ڪري، ٻي وڙهي ٿي، ٽين جيڪا تو شادي ڪئي ته انهن ٽنهي ٻنهي مان مون کي جيڪو مار ملندي ان مان بچائيندي. هاڻ توکي خودڪشيء جو پڪو طريقو ٿو ٻڌايان. خودڪشي جو پهريون آخري اهو ئي طريقو آهي ته هنن ٽنهي هچان مان جان ڇڏائڻ لاء چوٿين شادي ڪرڻ. هه؟ چوٿين شادي؟